الصالحين ليوبي الإمام أبو زكريا يحيى بن شرف النووي ترجمة أحمد فاروق محمد بسم الله الرحمن الرحيم باب أشاويس مسلمون سرّت فروماي كمهن هامكرن جهيجن منوي إين كمن هامكرن نهي كريفا واكن نانغنوي باب ما الله وحي كربيو إن الذين يحبون أن تشيع الفاحشة في الذين آمنوا لهم عذاب أليم في الدنيا والآخرة معني هم كشورون إمام وي ميهون تريغا هتركم بڑ فافا گواهكاي عمل فتريگن ديوم اللوب كرامي هون دناشو دنيا آخرتغا ويندن عذاب اورنن هټو. وعن نبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال لا يستر عبد عبدا في الدنيا إلا ستره الله يوم القيامة رواه مسلم. معني ما الله وكلي غفان الرسول لبي أبو هريرة غفان وكبان رواوي جنبي وكلي غفان ودالوي ما النبي صلى الله عليه وسلم حديث كربي එව්වෙස් අලකු එබහි එව්වෙස් මියකු අනිකාගේ සිර්රු මිදුනේ මතීගා වංහනා කොෆිනම දන්නාශය හම කෂවරුන් qiyaමෙද්දුවහුන් මෑන් අල්ලාහු එමීහෙක්ගේ සිර්රු වංහනාකෝ නුදෙව්වා නුදා හුට්ටෙව. وعنه قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول كل أمتي معافى إلا المجاهرين وإن من المجاهرة أن يعمل الرجل بالليل عملا ثم يصبح وقد ستره الله عليه فيقول يا فلان عملت البارحة كذا وكذا وقد بات يستره ربه ويصبح يكشف ستر الله عنه متفق عليه. معني هم كلي غفان كيبين بهي ما الله كلي غفان الرسول لبي أبو هريرة غفان كيبين رواوي كيبين كلي غفان ودالوي رسول الله صلى الله عليه وسلم حديث قرباتي تمن كلي غفان أدوس سويم كلي غفان حديث قربي تمن كلي غفان أمتك كم ميهكي عفو قربي معاف قربي جنبا ميهكي එමිහෙකු අමිල්ලෙන් එකමං ඉන්කාරු කොෆි මීහා මෙනුවිය අදි හම කෂවරුන් රේගඬු එමිහෙකු වකි කමෙක් කුරුම ෆව් ෆතිස් වේ ඉරවරායරු එමිහාටක අල්ලාහුගේ නිවාය කුරුමුගේ දෂගා එකමෙල්ලබ්වා සිරු කුරබ්වා ෆාවනිකෝ එමිහා අමිල්ලෙන් එවැනි මීහෙකේ ආහාරෙන් රේගා එවැනි මියොනි කමෙක් කුරීමේ එහෙන් කියාවාහක දෙක්කමකි අමිල්ලේ ඉන්කාරුකෝ ගතුමුගේ තරෙන් වා කමෙකේ हम कशवरुं रेगंडु एना वेतकुरी अल्लाह के निवाय को देवमुगे फतिसुमुं एना अमिल्लें अल्लाह के फरुदा कश्फ को गतीय. وعنه عن النبي صلى الله عليه وسلم قال إذا زنت الأمة فتبين زناها فليجلدها الحد ولا يشرب عليها ثم إن زنت الثانية فليجلدها الحد ولا يشرب عليها ثم إن زنت الثالثة فليبعها ولو بحبل من شعر متفق عليه. معني هم يكلي غفان وكيبين ابهي ما الله وكلي غفان الرسول لبي ابو هريرة غفان وكيبين رواوي جنبي يكلي غفان ودالوي ما النبي صلى الله عليه وسلم حديث قربي අලු අංහෙනා සිනේකොන් එනාගේ කිබෑන් එකම් ෆාළුවෙන් ගිජ්ජනම ෆහිත යබාමි හුන් එකම්බලියක ගෑගා හද්දු ජහාහුෂ්කමෙ අදි එනායෙන් අදබ් දිනුමුගා තෙබාමි හුන් හද්දු ෆහනලානු දාහුෂ්කමෙ එබහි ඒ සිනේ කුරා අංහෙනාව ඒ ෆාජිරු අංහෙනාව මිෆද බස්තන් නුබුනාහුෂ්කමෙ දෙන් එෆහු දෙවන ෆාරබ් වෙස් එකම්බලියක සිනේ කොෆිනම ෆහිත යබාමි හුන් එකම්බලියක ගෑගා හද්දු ජහාහුෂ්කමෙ අදි එනායෙන් අදබ් දිනුමුගා තෙබාමි හුන් හද්දු ෆහනලානු දාහුෂ්කමෙ දෙන් එෆහු තිම්වන ෆාරබ් වෙස් එකම්බලියක සිනේ කොෆිනම ෆහිත යබාමි හුන් එකම්බලියක වික්කාලාහුෂ්කමෙ එයි කෙහෙරින් අලාෆාවා වාගණ්ඩක කමුගා වියස්මේව. وعنه قال أتي النبي صلى الله عليه وسلم
برجل قد شرب خمرا قال اضربوه. قال أبو هريرة فمنا الضارب بيدي والضارب بنعلي والضارب بثوبي. فلما انصرف قال بعض القوم أخزاك الله. قال لا تقولوا هكذا لا تعينوا عليه الشيطان. رواه البخاري. معنی ہمیں کلے گفانو کے کبائیں ابہی میں اللہ کلے گفان رسول لوی ابو ہریرہ گفانو کے کبائیں رواوی گم ویو کلے گفان وداڑ ویو افارکو بنگرا بوئی گم ہرمی کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم گاریا گنونو کلے گفان حدیث کربیو تیبامی ہوں اینا گاگا حد جہاشو ابو ہریرہ گفان وداڑ ویو فاہتی ممنگ تریگا امیہ گا تنگینا گاگا جہمی ہنائی امیہ گا فیوان جہمی ہنائی امیہ گا فوشیں اینا گاگا جہمی ہن تبیو فاہ اینا امبردیو مہنگاگا تمونگ احر من ترین بایکمی ہن بنیو مانگ اللہ کلینی کمت کرب باشیو فاہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث کربیو تیبامی ہن تیہن نبناشو اینا گا مچا فاوگت مگا شیطانا انگہی تریوا بایکم گا تیبامی ہن واہو شکمیو